ሰላም ክቡራት ተኸታተልቲ ናይ ትግራይ ኦንላይን ከመይ ትቕንዩ ድሓን ደቐኒኹም ኣብ ናይ ሎም መዓንቲ መደብና ሓንቲ ሓፃር ግን ብጣዕሚ ቁም ነገር ዘለዋ ኣርእስቲ ኣልዒልና ክንዘራረብ ኢና። ኣብ ናይ ሎም መዓንቲ መደብና ክንዘራረበላ ዝወሰና ነጥቢ እቲ ናይ ኢህወደግ ፖሊት ቢሮ ፈፃሚ ሽማግለ ላዕለዋይ ፈፃሚ ሽማግለ ኣብዚ ሓለፈ ሰሙን ኣብ ኣዲስ ኣበባ ተኣኪቡኩም ዝቀነየ ኩልኩም ሰሚዕኩሞ ትኾኑ ኢኹም እንተዘይሰሚዕኩሞ ድማ ተኣኪቦም ቀንዮም ኣብቲ ኣኼባ ብዙሕ ጭቕጭቕን ብዙሕ ምክትዓን ብዙሕ ዘይምርዳእን ብዘይሰናያን ከም ተፈላለዩ ኢና ሰሚዕና ኩሉና እውን ክንግምቶ ንኽእል ኢና። ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ዘለቶ ኩነታት ብጣዕሚ ዘስክፍን እና ካብ እዋን ናብ እዋን ናተባእሰ ዝኽይድ ዘሎ ምዃኑን ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ። እቲ ዝገርም ነገር ግን መንግስቲ ኣብዪ ኣሕመድ ናብ ፀበባን ናብ ሽግርን ናብ ቀውጡን ክኣቱ እንተሎ ሓንቲ እናደጋገመ ዘዕላ ነገር ኣላ። ንሳ ከዓ ንጌታቸው ሰፋ ክንኣስሮ ኢና እትብል ኣፈራራሕ ምውፃእ እያ። ከመስከረም 2011 መጨረሻ ጀምሮ በምርመራ ሂደት ቆይቶ ዛሬ ላይ ለክስ በበቃው ስልጣን ያላግባብ መጠቀም ከባድ ሙስና ወንጀል ክስ የተመሰረተባቸው የቀድሞ የደህንነት መስሪያ ቤት ከፍተኛ የስራ ኃላፊዎች በቁጥር 26 ናቸው። በሌለበት ጉዳይ በመታየት ላይ የሚገኘው የቀድሞ የብሔራዊ መረጃና ደህንነት አገልግሎት ዋና ዳይሬክተር ጌታቸው አሰፋ ምክትሉ ያሬድ ዘሪሁን በክስ መዝገቡ ተራ ቁጥር 1ና 2 ላይ ሰፈሩ ናቸው። የኦፕሬሽን ክፍል ዳይሬክተሩ ማዕሾ ኪዳኔ፣ የጥበቃ ዋና መምሪያ ዳይሬክተሩ አማኑኤል ኪሮስ፣ የኢኮኖሚ ዳይሬክተሩ ደረበው ደመላሽ፣ የጸረ ሽብር መምሪያ ኃላፊው ተስፋዬ ወርጌና የውስጥ መምሪያ ኃላፊው ቢኒያም ማሙሸትን በክሱ ተካቷል። ክሱ ቀርቧል። የተቋሙ ዋና ዳይሬክተር ጌታቸው አሰፋ ከሁሉም በተለየ ፈጽሞታል የተባለው የወንጀል ድርጊት ከባድ መሆኑን ተመልክቷል። ኣብዚ ሓለፈ ክልተ መዓልቲ እቲ ናይ ኢትዮጵያ ኣቃቢ ህጊ ንጌታቸው አሰፋ ኣብ ዘይብሉ ብኣካል ኣብ ዘይተረኽበሉ ንክፍረድ ብዘለዎ ንክትሓዝን ክእሰርን ትእዛዝ ኣውፅዩ። ኣብዚ ኩሉ ሰብ ክዕዘቦ ዘለዎ ነገር ሓደ ሰብ ሓደ ዜጋ ኣብ ውሽጡ ዓዲ እናሃለወ ካብ ሃገር ዘይወፀ እናሃለወ ብምንታይ መልክዕ እዩ ኣብ ዘይብሉ ፍርዲ ዝግበረሉ? እዚ እንታይ የርኢ? እቲ ኢትዮጵያ ዘንየ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ ከም ዝኾነ እዚ መንግስቲ እዚ መምሰሊ ድራማ ዝሰርሕ ተዋስኦ ዝሰርሕ መንግስቲ ዳኣ እምበር ናይ ብሓቂ መንግስቲ ከም ዘይኮነ እዩ ዝርየና። ንምንታይ ከ እዮም ዝለምቑነ ካልኣይ ሳልሳይ ግዜ ኩሉ ሻዕ እናደጋግሙ ከም ዝገብርዎ ንጌታቸው ሰፋ ክንኣስሮ ኢና፣ ጌታቸው ሰፋ ኣብ ዘይብሉ ክፍረድ ኣለዎ ኢሎም ብቴሌቭዥንን ብካልኦት ሬድዮ ማዕከናትን ክዛረብ ወሲኖም እንተልና ምክንያት ኣለዎም። እቲ ምክንያቱ ድማ ኣብ ዝሓለፈ ሰሙን ክልተ ሰሙን ኣብ ቤነሻንጉል ክልል ኣብ ልዕሊ ንፁሃት ህፃውንትን ኣንስትን ካልኦት ድኹማት ዜጋታትን ንፁሃት ዜጋታትን እተፈፀመ ጭፍጨፋ ነዚ ኣብ ክንዲ ምምርማርን ነቶም ዝገበን እዚ ዝፈፀሙ ናብ ሕጊ ክንዲ ምቕራብን ንሓደ ውልቀ ሰብ ክንሕዞ ኢና ክንኣስሮ ኢና ክነምፆ ኢና ዝብል ፍከራን ጉራን ምስማዕ እንታይ እዩ? መንግስቲ ኣብዪ ኣሕመድ ኣብዛ እዋን እዚኣ ንምንታይ እዩ ንጌታቸው ሰፋ ኣብ ዘይብሉ ክንፈርዶ ኢና ወይ ከዓ ተታሒዙ ናብ ፍርዲ ክቀርብ ኣለዎ ዝብል ትእዛዝ ክሕልፍ ወሲኑ ዝብል ሕቶ እንተ ደኣ ሓቲትና መልሱ ቀሊል እዩ። ንሱ ከዓ ኣብዝሓለፈ ሰሙን ኣብዝሓለፈ ክልተ ሰሙን ኣብ ቤነሻንጉል ክልል ዝተገብረ ግፍዒ ኣብ ልዕሊ ንፁሃት ዜጋታት ህፃውንትን ቆልዑን ኣንስትን ዝተገብረ ጭፍጨፋ ንምሽፋን እቲ መንግስቲ ነቲ ዓዲ ካብ ቁፅር ወፃኢ ኮይናቶ ኣብ ዓዘቕቲ ኣትያ ናይ ፀጥታ ኩነታት ናይቲ ዓዲ ናብ ዝኸፍአ ደረጃ በፂሑ ምህላው ንምሽፋን ዝግበር ዘሎ ተንኮል ነቲ
حبرت السب كع الرأيون مغير تحبرت السب ناي إثيوبيا تخرت نافتناي بيرشانقول كل التجارة شف شفا من تان كي تكر تخرت نافكاري نمغير تكبر دلو تنقل مخانو كلنا خن عزوا يقبع بخالي وجن من البش أفتز حلفة ناي إهادك فتسام شماغل لي لعلوي فتسام شماغل لي زغورة أخيبا نجيتا شو سفان كان أتسفاتن هاونا إلوم حاتيتهم كوني خوليو إزي كخون دي يخل نقر مخانو مستنقرم منقس تقراي هزب تقراي نحواتون تقادلتون أولات منقستن دحر لومي نابزن بلعت سفز خونو أهلي فقام زي يهب مسفلتو نزاد خمسي أنا مشفان أو عدنا هاللوه أو هاجرنا هاللوه أوشت عدنا هاللوه بزي بلو نسو أف بيت فردي أو زي ترخوالو فردخن كن فردو إنازل بتعمل زجر من زي سحب النجر وسينا ملو إذا من قصدي بناي بعليتو بوليسي بناي بعليتو استراتيجي بناي بعليتو أمرار حزي خييد كور كور ناي كالوت حيالات منقستات كم زخواني زر إنا قريو دا قيمنا دا قيمنا نري أزلنا إذا بدي ساب أزلو سرعات دا قيفو تدا قيفو بخالوت تدا قيفو بناي كالوت حنقول بناي تاقالوت مسارحين عقمن سلينا ولد خيير زلو معالتو موتو ناتتقبي زخير زلو سرعة مغانو كلنا نعزو للعينة نزي دخمتزي نمخوال نزي دخمتزي نمخلال نمحبا كاب اوان نا اوان نازل الكا نجيتا شو سفاخ نأسرو اينا نجيتا شو سفاخ مجخن قرينا حادة سب حادة والكسب ازو خلو بما ايتزو سر قبنينيا دم هزم زفسسه بقدر ما حالت زغل هزم زهلكه نورتنا يودي سب زن زقاتله كم دلايو شرعنا عنا له عمن قدساتنا ايتيوبيا انا خدنا هالو نتوم باشحات قصرو تغارو كاب عدم حرا كاب استفال عليه بوتاتات كتماتاتن عدتاتن عدم حرا زوجوغو بقف عز قتلو نبرتهم قاتلهم جزاؤه تما قات قاتلهم نبرتهم وريرهم زوجوغو أبعلو في سرعة كفيلهم نهلو نجيتها شو سفا نقنصلكا ننصلكا كم حدا جبين دنيا كم حدا تأمر زلوا جوز أكل حيل زلوا سفير كم غرا نتهزبي كم عشام وطاريد غطر يتزغرم نغرغن بوزحات دك عدنا دك ايتيوبيا جيتاچو سفا كابناي ودي سب اعمن العلي خمزلوو تامراو زون حيل خمزلوو قطر وجميرم لو نحنا هم مثلنا غن جيتاچو سفا حاده خفتم تررتن برتعاتن تغادلتي تغراوت مثلي صنعاتن ترتن نايت جراوندت مغلط زخونه سب ايدا انبر ملوكتاو زخونه حايل زلو وسب ايكونن دير زغون منغس تگراي زخونه يخون حادثه كاف تگراي زركولو نخسر سفقدلو نغر كله اي خلن منالواش ايتو منغس تبعليتو كمزيلو خزارم يحمق يطبق تيغراي اكل نايت فيدرال سرعات نا ايتيوبيا سلازونت بيت فيدرال حق قيد سلازلو كمت نحنا نزارو لنا بغلصي كزارو زي كفوتون زي كدولين يخلو نحنا كن بو وين قيدن حقي بطريو خنقرب لكم كن فتنينا اتحقق خا وزي ايو كافزي بسترفه ابز قتل فيديو خسان راخب دحن كنيو كندسا معهنا خا يقنيلنا.
Shoo-doo-doo-doo-doo-doo. Shoo-doo-doo-doo-doo-doo.